السلام علیکم۔ اچھا دوستو، اے پہلے تساں اے ویڈیو ݙیکھ گھنو نا، ولا ڳالھ کرنے۔ ویڈیو سیریس ہے، ویڈیو تساں غور نال سݨو، ولا ڳالھ کرنے۔ میں کوئی ٻیا یوٹیوبر ہاں، میں ویڈیو نہ بݨیندا پیا، سیریس ویڈیو بالکل۔ تساں پہلے ویڈیو ݙیکھ گھنو، ولا ڳالھ کرنے۔ میں بیٹی ہوں، بیٹا بھی ہوں، جوان بھی ہوں۔ آپ نے تبدیلی لانی ہے، میں ساتھ کھڑی ہوں، تبدیلی لا کر دکھائیں گے۔ بی بی ماہ بانو بخاری، بخاری گروپ، مخدوم فیصل سلطان بخاری۔ پاکستان کا وہ جانے، یہاں کا، اس جگہ کا، اس موضع کی تبدیلی کی علمبردار میں ہوں۔ آپ میرے ساتھ چلیں، میں آپ کے ساتھ کھڑی ہوں، اینٹ سے اینٹ بجا دوں گی۔ اچھا، ویڈیو تساں ہݨ ݙیکھ گھدی ہے، جیویں گھمنڈ، غرور، کیویں آکھے نا، میں بیٹا وی ہاں تے بیٹی وی ہاں۔ تے ولا آکھیس کہ پاکستان دا او ڄاݨے تے ایں موضع دا میں ڄاݨاں، میں اینٹ تے اینٹ بجا ݙیساں۔ تے ویور، ایندی اصل شکست دی وجہ ہے نا، ایندا گھمنڈ وی ہے، ایندا غرور وی ہے۔ ایندے وچ نیس آکھا کہ انشاءاللہ میں تہاݙے موضع کوں چمکیساں، یا انشاءاللہ میں اے کم کریساں اللہ دے حکم نال۔ ایندے وچ یعنی کہ اتنا وݙا گھمنڈ تے غرور ہئی جو میں اینٹ سے اینٹ بجا ݙیساں، میں اے کر ݙیساں، میں او۔ تے اللہ دے حکم وچ تے انشاءاللہ آکھݨا وی ضروری ہے۔ 60,000 دی لیڈ کول تیکوں شکست تھئی ہے، تے اس دی وجہ اے کہ تہاکوں اپݨے گھمنڈ، اپݨے غرور نے شکست ݙتی ہے، نہ کہ تیکوں لوگاں نے ݙتی ہے۔ تے اگر جیویں ایندی تقریراں ہن، جیویں اے سیاست وچ میں آکھساں ٻہوں چمکدا ہویا ستارہ ہئی، سیاسیاں کول جیڑھے ہتھکنڈے ہن، اے انہاں دی یعنی کہ فلاسفر ہے انہاں ہتھکنڈاں دی، اے بالکل جیت ونڄیا، لیکن ایندا گھمنڈ، ایندا غرور نے ایکوں نیست و نابود کیتے۔ تے تہاکوں میں ایہا ڳالھ آکھساں کہ کہیں شے دے اتے غرور نہ کیتا کرو۔ اللہ پاک جیڑھی شے ݙیوے، اوندے تے شکر ادا کرو، جیڑھا کم کرو، اوندے تے انشاءاللہ اللہ دا حکم پڑھو، نہ کہ گھمنڈ تے غرور وچ آ کے۔ بس اے تاں اپݨے ݙاݙا تے بھلی ودے نے، میں ݙاݙا دی پوتری ہاں تے ݙاݙا میݙا اے کم کر ڳئے تے ݙاݙا او کر ڳئے تے میکوں ووٹ مل ویسن۔ تے ہک غرور وچ آ کے، گھمنڈ وچ آ کے اتنے وݙے دعوے کیتے نے، تے او غرور گھمنڈ اوکوں جیڑھا ہے نا شکست ݙتی ہے۔ تاں بس اے ویڈیو بݨاوݨ دا مقصد صرف ایہو ہے کہ کہیں شے دے اتے غرور گھمنڈ نہ کیتا کرو، جیڑھا کم کیتا کرو اوندے تے اللہ دا شکر ادا کیتا کرو۔ باقی سارا کوں لو you تھی ڳیا، وسدے رہو، آباد رہو۔